السلام عليكم. اليوم حبينا نتريق يوميا، البان ما طيب. قلنا اليوم نتريق طماطم محمصة من ايدين المعبود. عافية، يلا بالعافية. اليوم راح نشارككم التغير معنا. هي صح متأخرة يعني، بس عادي. ها؟ لا لا، ما هاي. شايف، بس لا تقدم في شيء يمك. وخلينا يلا، هذا عفوا. ماشي. بمأسر حياتي. يلا. ايه، دقيقة. تعرفون ابو عبود بيحش يتعشى. أكلة الملوك. أكلة الملوك. والله. والله حبيت اني اصوره، بس كان ماكو وهس. والله البارحة تعشيت ولا العصيدة، واللي يحب العصيدة خليه يكتب لنا بالتعليقات شلون اكلي. انا بلا ما اكتب اقوله ما احبه. عايشة، طيب العصيدة كانت؟ ايوه طيب. عبودي ابيعها بالليل بابا. البارحة انت من اكلت معاي بالليل كانت طيبة العصيدة ولا لا؟ طيبة؟ ماما هم. لا لا، يعني اكل ماما هم طيب. البارحة بالليل قبل ما تنام ما كنت تاكل معاي؟ ما كنت اكلت؟ ما كانت طيبة؟ لو ذقتيها طعمها طيب، حتى بصل ما مقلي. ابد ابد، ولا اذوق ولا اخلي. رجعت حتى طيب ما فيها شيء. بس هي اطيب من العدس. اطيب من العدس. يعني تقدر تعمل لك نهار عدس؟ لا. بس ايش منه عدس؟ ما طيب. ما طيب العدس، لا هو ولا البرغل. لا هو ولا شنو؟ البرغل. والله انا احب البرغل. والله البرغل ما اكله لا يقطعون راسي، لا هو ولا العدس. العدس بس الشتاء ياكل، ما في الصيف. شوية بالشتي النكل طيب نقول العدس. مع بصل محمص. وزعت طيب. ما بس. يراد لنا كلينس نحن والله. يعني عبودي من يقعد ياكل. ما ايه هسه اجيب لك منه. وانا ها؟ وانا بدك كان ويني؟ دبا. هاي شيء جبل عدس، حمية عدس. لا والله ما اكله. اكله انت؟ اه. إيه. عبودي بدي اكله. انت تعرف شنو؟ اه. شنو؟ انت. ها؟ انت. ما اعرف انت. ما ادري. ايه انت ايش ترشح تغيب منه؟ منه. جاي. وين وصلت؟ شبعت. ماما. ما تاكل يا؟ مو؟ هاي شاركناكم التغيق مالنا على قد شاركناكم المشاهدات على خلونا قد- لايكات. لا. يعني اذا فتحت التليفون ما راح تدوس عليه like، والله ما راح تخسر شيء. like نحن يصعد القناة مالنا، يفيدنا، يصعد هم المشاهدات، كل شيء تصعد عندنا يعني. وجمعة مباركة عليكم. اي والله.